اپنے فضل کرم کر دے آمین یا اللہ انہیں مقابلے جڑا بھی آئے یا اللہ انہوں نے زیر کر دے میرے مولا تو رحم کر صلی اللہ تعالی علی رسول خیر خلقی محمد وعلی آلہ وصحابہ اجمعین نعرہ جناب والد موتا
غلام اکبر اور روح لوڈا رہی صاحب ہو ایک لے چھاٹا رہا جناس تبا چودری ارشد رہی صاحب ہو اپنے والد کے غلام اکبر گروپ روڈا رہی صاحب ہیرے سارا چودھری گلاب رہی صاحب ہوشی صاحب ساجد کا ہوئے تمہارے چھانیا رہی صاحب عمران حیدر رہی صاحب حسین سعودی عربیہ چودھری نوبار رہی صاحب والد والے چاہے زمینی گھڑی سمجھ بھی بہ جائے نہ چاہے تو حسین ابن علی بھی ویسا رہ جائے جی خود خدا ہے جی خود ملا ہے محمد مصطفیٰ ہے پوری آیا جی کرم والا ہے سارا سلسلہ ہے رب کے خزانے محمد مصطفیٰ ہے چودھری ارشد صاحب رئیسا فور ہال بکیم سعودی عربیہ اپنے والد محترم دے سر سرپرست جڑے کسے طرف دے محتاج نہیں حاجی غلام اکبر اور روڈا صاحب رئیسا فور اپنے وقت دے شہنشاہ چھٹ گئے ہگری چھٹ انشاءاللہ بہت عرصہ شراس تو بعد زیر صدارت چودھری گلستر صاحب رئیسا فور حسن دعوت چودھری بسری خان صاحب رئیسا فور چودھری ناصر صاحب رئیسا فور چودھری امیر خان صاحب رئیسا فور حاجی شیر زمان صاحب چودھری اظہر صاحب چودھری عمران صاحب چودھری حسن مدھا صاحب اور انتہائی شکر گزار عمران حیدر صاحب رئیسا بھوک سیال حال مقیم سعودی عربیہ ساجد کہور صاحب فور بہترین چھاٹی شکریہ جناب خالد محمود عرف لمبا صاحب چودھری نعمان صاحب آپ بھور عثمان خان عرف مانی چودھری اختر کہور صاحب رئیسا بری چودھری محمود کہور صاحب رئیسا بری ساڈے بھائی معروف چھاٹیے چودھری شام کہور صاحب آپ بری چودھری فرد حسین پڈا رئیسا بری شکریہ میرے بھائی میرے مہربان چودھری مجاد ستلال صاحب ہال بکنگ دبئی رئیسا بری جناب کا خصوصی دعوت ہر راوڑا کا مسجد مہمان قابل عزت قابل قدر قابل احترام تمام مسجد مہمانوں باریانے میلا دی طرف انتظامیہ کمیٹی دی طرف خوش آمدید شکریہ ادا کرتے ہیں خصوصی کوریج کرا نیوز تے آل
جلال سے بابری اور جناب پروگرام میں خاص سارے بھائی ارشد تسارا پترال سنگیت پروڈکشن فورج چکوار جناب پہنچے سنگیت والے ان شاء اللہ کوشش کر سے ہر آمڑا کا مسجد مہمان قابل سب قابل جگ جیتے دے ملے بڑی مہربانی Thank you.
چودھری ارشد صاحب ارشاد ہون ساڈے دلوں تو اللہ ڈھیر رستا نوازے جناب دی طرف ہر آون والا مسجد مہمان قابل عزت قابل احترام موسٹ ویلکم بڑی مہربانی جڑے صاحبان نشست تشریف فرما سنے مہمان بھی آونے برائے مہربانی اس ٹائم کو رول نہ بنائی زندگی درا جناب چودھری ارشد صاحب ریف صاحب ہوں انتہائی شکر گزار چودھری مصر خان صاحب رئیس صاحب ہوں چودھری ناصر صاحب رئیس صاحب ہوں چودھری عبیر خان صاحب رئیس صاحب ہوں حاجی شیر زمان صاحب چودھری اظہر صاحب چودھری عدنان صاحب چودھری احسن الطاف فراغ دی تختی دے رہی تھے الف کے دور بڑھائی دی چھوٹے تو سی پیچھے ہو جاؤ میرے بھائی انشاءاللہ تھوڑی دیر تو بعد ساڈے کول اجی تقریب مہمانی خاص بھی تشریف لے آؤ سے ہر آمن والا مسجد مہمان قابل عزت قابل احترام ہر مہمان قابل خاص مہمان خاص بڑی مہربانی پیشاب کا راٹا وانگ میں بھائی زندگی ہاتھ سر پہ رکھ کے رہے نا اچھا کہ ماں سگلے آ رہے تھے کچے کوٹھے وانگو چوئے نا میں کھلیا کر کے آج توڑی کسے پیڑے ہی تار کھلوئے نا ہاتھ پائے دی گالے خیر ہو سی اچھا جیتے ہاں کوئی بوئے نا جناب جو سنگت سے حلی سمیت پیڑا ماں دے خوش بلی کنائی میں آ رہا ہوں خدا آتر لے بندی ہے چودھری نعمان صاحب رئیس صاحب اور عثمان خان قربانی صاحب رئیس صاحب اور بڑی مہربانی چودھری مصری خان صاحب چودھری ناصر خان صاحب کرکٹ دے شوقین حضرات اعلان توجہ فرماؤ پہلا موسم سٹیما میموریل انٹر ویلیج اودی مرضی ہے کھیڈے پھنڈے اودی مرضی ہے زخم تے لوڑ وگائے اودی مرضی ہے پٹیاں بنے کوئی سجڑ دے لوڑ نو واٹا گڑ دے کئی در شہور دے ہندے او تے پیار دے مذہب وچ کافر ہوندا ہی جڑا سجڑ دا حکم نہ منے اے انشاءاللہ شائقین حضرات تھوڑی دیر دعا چھٹ پروگرام ساسے سن اپ کے توئی مڑ چھوڑ گیو ساڈے نہیں دی کہندو پھل کوئی نہیں بے رام کے تو مر چھوڑ گئے ہوں ایسا آکے پتھر میں ساجا لو پہلے رام کے تو مر چھوڑ گئے ہوں تھنگی ساج بنا کے بے دردہ بدنام کے تو مر چھوڑ گئے ہوں اور ساٹھی کے نہیں گئے دو ہزار روپے نام دیگا پچھو مجھے راجہ صاحب ہکا بالکل سنگت برابری چھوڑ دے ہکا اپنے آپ صفا کر جد نال سواب تے جھٹ گزرے او ساری عمر حیا کر متھے لگا دی مارے جناب نو پیڑا بندے خوش آمدید سر موسٹ ویلکم بڑی مہربانی حاجی صاحب تشریف فرمی دے شکریہ چھت بسم اللہ جی آ رہی بسم الله الرحمن الرحيم
بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ محمد رسول اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم سارے بزرگاں دوستاں براواں سنگیاں مہنی طرفو السلام علیکم بابور ہر شوقی تو آپ گل بات ہوئی ہے چھٹ آدھی ہے تینے واسطے آئے میڈم ویر اگن لاگا اپنا کگی کڑا چیک کر دیں بچے بالکل پہلے السلام علیکم سارے مذہب مہمان جڑے بوڑا میں بھی جڑے باہروں آئے ہوئے بوڑی جی آیا میں بابا رام کا بھائی چودھری منا ممبر بول رہا ہوں بابر جی بھی برا ہے تے عرشی بھی برا ہے عرشی ڈاکٹر خورشید ساڈے بھائی جان اولانی پارٹی دا استاد ہے تے بابر جڑا او امیر حیدر مظہر کھروال دی پارٹی دا سربراہ ہے اعلانی گل ہوئی ہے سعودیہ بابر دی تے عرشی دی بھائی یار کوئی اس بابر آخیا بھائی یار میرے کو چھٹ ڈاکٹر والا کو گڑھ چ دیو ان آخیا بابر بھائی یار این کر بھائی تو نال ہو بھائی تو چھٹ جا عرشی آخیا تو میں ڈاکٹر صاحب کا پتر ایک آمر ہو سی یا ساجد ہو سی نہ رکھ سا تو چھٹ چاہ سا تو تو یار میں پچھالی لگا ہوئی سعودیا یہ گل ہوئی بابر آ کیا ٹھیک ہے کر گئی نہیں ہاں پچھالیوں چھٹ میں چاہ سا تو ڈاکٹر کا پتر ایک نہ رکھ کی نیچے دل نہیں یا آمر رکھی یا ساجد رکھی گل ہوتا ہے عرشی آ گیا آل قسیم چودھری سجاد کے ڈیرے تے ات عرشی جوڑا جیڑا ڈاکٹر دا پتر وہ نال نہیں رکھ سکیا تے نہیں دے سکیا گلا اپنی تو ہریا وہ سارے گلا ویڈیو تے نیٹ تے تو سارے براواں تے بادشاہیاں سارے سنیاں بھی ہو سن تکیاں بھی ہو سن گل ساڈی اوتھے ہی مک گئی ہے کہ عرشی اپنی گلا تو ہر گیا او تو دو ہی چھٹی آ گئے ایتھا آ گئے عرشی دوری تو ہگری تے پہنچ گیا ڈڈورا دیوا دیتا بابر دے ناویں دا بھائی بابر دی میں شوق ہے یار عرشی سنت تاڑی بورا شوق کوئی نہیں نہ کل شوق آئی نہ آج شوق ہے نہ دا دھڑیا تاڑی کوئی شوق ہونی ہے ساڈی پارٹی شوق ہے ڈاکٹر دے پتران دی بھلا وہ نہ لے نہیں ہوں نہ رکھنے نو تے پچھے ساڈی پارٹی تے تیار ہے تے تو چھڈ دوری تو ہگری تے پہنچ گیا تے یار ساڈا تے نہیں اڑوائی ویندی بکار تو کس ہوری پروگرام تے ٹور پے ویندا سی اس کا میں تے لگ پاوا ڈیڈی ساڈی چھٹ کوئی نہیں کوئی ہیڑا میڑا تین کوئی نہیں دینا تو اپنی دیہڑ بتا اپنی چھٹ چا اسی تین مبارک بھی دسا تے ایک نہیں روز پہ چا تے روز تین مبارک دسا ساڈی تاڑی گل کوئی نہیں جڑی گل آئی او ختم ہو گئی ہے باقی تو جان تے تیرا کام جڑا شوق تو اپنا کرنا 120 بار کر کے منے براو بہت سونی گل کیتی ہے انجے گلاں ہویاں لیکن ڈاکٹر دی
جوڑے دیا گلا نہیں ہوئی، دعا خیری دیا گلا ہوئی، سارا ویڈیو ویکھی ہو سی، اس دے وچوں عرشو دے گلا دا آیا پیا، ماں مسلمان دا کم ہے دعا خیر آکھنی تے اس اتے عمل کرنا، میں اس غلط عمل کیتے وا تیڑے اندر کوئی بیماری ہے تو وہ میں تیڑی حل کر گینا، میں نہ لگری چاہ دوری چاہ براؤ نہ چاہ دج پوترے نال چاہ اکلیا چاہ، جڑا کم تو آگ میں تیڑے نہ کرنا استے تیار ہوں، اس گل ایتا آ گیا بابو میں ملیا، میں آخیا بھائی یار برا چار بندے بلادری دے صدقہ تے گڈ کر کے نا تیڑا دوری تے دل ہے تے دوری چسا، تیڑا ہگری تے دل ہے تے ہگری چسا، تیڑا جس گلا تے دل ہے سی کرسا، بابر میں نہ کیا نہ مڑا پیو چھٹی نہ مڑا دادا چھٹی، میں چھٹ کوئی نہیں چونی، میں جاتا نہ کیا مڑا بچے اس کوئی نہیں چونی، تے اپنی مزدوری کرو، بابر چوتھے دڑے نیٹ تے چار دتیاں کگیاں دو تنال ویٹ، جا کو تا کیا چاچا توں تے پیدا ہوں، او چھٹی کوئی نہیں، او چھٹی بن کے پہ تکے نا لے کے وقت بچے توں بھی بن کے تکے، بابر اس تے چھٹا دیا چاہے تے بسم اللہ نہ چاہے تو دی مرضی دی گل، جی بڑی مہربانی چاچا گلست اور سونی گلا کیتیاں، بھائی بابر آتے چھٹ آدھی ہے تے توری بھی چین تے جیڑی چین برا نار راکن ہے دل پوترا راکن ہے، یارا ہیڑے میڑے دیڑے بھی کوئی نہیں، ساڈی چھٹ سواڑی ٹکدی کوئی نہیں، سواڑے نال ساڈا کوئی بنجاتی وا کوئی شے نہیں، جس آتا اسی چھٹا چون لگ پئیے، ساڈی پارٹی دی جیڑی کوئی شے بنجاتی لیا او ڈاکٹراں دے گھر ہے، اس دی کوئی اگیر ساڈی کر رکھدا تے سب بسم اللہ سان آواز جڑے دی بھی لوڑ کوئی نہیں، اللہ دے حکم نال تے نال کھلے ویو صاحب پچھے، باقی چھٹ ساڈی کوئی نہیں، تو جان تڑے بطریا جانے اسی کوئی سال فواڑی بورا بھی شاؤ کوئی نہیں، آج بھی کوئی نہیں، تائی دھیانی بھی کوئی نہیں ہونی، تو تسی بسم اللہ کرو اپنی چھٹ چاہے ہو، بارو مہمان آئے میں ہیڑے میڑے میں فائدہ کوئی نہیں، لوکان تماشا تکائے، شکریہ اینا دیا بھائی سن ڈاکٹر آنی لوڑ ہے ڈاکٹر اور نالی گوار رہا دیں کل تسی انہوں نے ہم دردی ہے اسوان بھی پتا بھائی جان مہربانی کرو، بھائی جان جڑے پیڑ دے وچ سفید پوش حضرات کھڑے ہو مہربانی کرو، بھائی جان بہ جاؤ سر، مہربانی انتظامیہ نال تعاون کرو، پروگرام شروع کریے، مہربانی کرو انتظامیہ نال تعاون کرو، دل ہر سردار دا کردا ہے روا پوری ٹھار تے باٹھے، دل ہر سردار دا کردا ہے روا پوری ٹھار تے باٹھے، بڑے چرچے بلک تے ڈھیر ہوندا لکھیا ہووے راٹھے، انج پاسا واں اڈار ہووا ہر شے چھپڑا کھنا ہک جھاٹے، اوے سبے سبار شریکاں نو اوے پیڑ وچ انج کو لاٹے، جگ جیتے تے میلے میلے زندگی دے میلے جیندے دے، برائے مہربانی ہر بندہ
انتہائی شکر گزار ہیں جناب چودھری اعجاز صاحب رئیسا فوڈ جناب کی طرف سے کمپنی 2000 روپئے اپنے ڈاکٹر انیل سردین سے ترسائی کرتے ہیں جناب شکریہ بڑی مہربانی بھائی میں بندیا او بھائی تینوں بلا یار ہاں نے تپڑے بال کسے کے کار تو واس کسے تے رکھ نہیں امیر زادے نے تپڑے بال کسے کی کار تو واس کسے تے رکھ نہیں جتا صحت نو آگ لاویں تے کوئی پرت کے وے داکھ نہیں جتھے عزت یار سوال ہوے کوئی چیز بچا کے رکھ نہیں کک ریا سری کچ رہ جاویں بھاوے رہے کلی دا کک نہیں زندہ باد ماشاءاللہ پھلا لیو اس فنال تے تا ایج لگ رہے ہاں ادب دے ملک دے ہائش پسیرا تا ویران دے خیال تو ہائی دا تھو خواہ وچ مل تیری او در تو ود سکدے روح راہ سائیں دا سر جی تشریف لا جناب ساڈے کول آئی دی تقریر مہمانی خاص راجہ عثمان ہارون سرفراز صاحب برادر راجہ یاسر ہوائی اور سرفراز منسٹر راہ پنجاب رہنما پاکستان تحریک انصاف ڈھولی کھڑا بیٹھے نا بڑی مہربانی شائقین حضرات خوش آمد علی گل نہیں اگر طبیعت ہو گیا چوتھے تار اے سر پر نشست جگہ دے جی اے مہمان بھائی پر کرسی جگہ دے جی سر مہربانی جی مہمان تشریف لائے فوت ہو گئے گلے کار بھی دعائے مغفرت اس تو بعد جناب باقاعدہ جی چھٹ رہا خاص یا الہی جب تک میرے جسم میں جان رہے تیرے صدقے تیرے محبوب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پہ قربان رہے میں رہوں یا نہ رہوں میرے درد دل کی ہے یہ دعا عظمت قرآن رہے صدا سلامت دین اسلام رہے اور سب بزرگوں بھائیوں دوستوں ماؤں بہنوں بیٹیوں کا خاتمہ ایمان پہ رہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد صدق اللہ العظیم اللہ اکبر کبیرہ الحمد للہ کثیرا سبحان اللہ بکرۃ واصیلا رضیت باللہ ربا وباسلام دینا وبمحمد نبیا ورسولا صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ اکبر کبیرا الحمد للہ کثیرا سبحان اللہ بکرۃ واصیلا رضیت باللہ ربا وباسلام دینا وبمحمد نبیا ورسولا صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ تعالی علی رسول خیر خلقہ سیدنا محمد وعلی آلہ واصحابہ وازواجہ وذریتہ وآل بیتہ احبابہ اجمعین آمین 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 برحمتک یا ارحم الراحمین جزاک اللہ نارائن کا سلطان حسین ابن علی ہے حکمت ہوا قرآن حسین ابن علی ہے مانا کی عظیم ہے کلمہ کلمے کا نگہبان حسین ابن علی ہے پنج نعرے پینتالی سو لکھ نعرے حیدری بسم اللہ انتہائی مبرور جناب عزت باپ راجہ عثمان ہارون سرفراز رہنما پاکستان تحریک انصاف راجہ یاسر ہمایوں سرفراز منسٹر آف پنجاب رہنما پاکستان تحریک انصاف جناب نپیڑا منتری خوش آمدید سر بڑی مہربانی راہ ہمراہ چودھری طارق صاحب رئیسا فٹروال موسٹ ویلکم تشریف ہمیں عزت افزائی کے انتہائی شکر گزار فالتو بدلے واسطے مہربانی میڈیا والے صاحبان ایک سائڈ تے آ وجے جی افضل ہے کل جہاں سے گھرانا حسین
مہربانی جناب راجہ عثمان ہارون فرفرا صاحب رنما پاکستان تحریک انصاف بڑی مہربانی تشریف فرمائی دے شکریہ چودھری ارشد صاحب رئیس صاحب ہوں آل معروف ارشی آل مقیم سعودی عربیہ سلام آئیے تک گبے ہیلو پر بھما کانو بھما کانو امی خانہ دکھنی پاس میں ہلو ہاں کوٹی بھما کانو نے چھٹا نالو کا امی خانہ تو اگے پلدا روسی نہ کوٹی مطلب ہے کوٹی کدی بھما کانو آ گئی یا اللہ خیر جے کتا یا اللہ خیر جے کتا یا اللہ خیر جے کتا ہائے ہائے اے ماں کا پتہ نہیں خدا سکی بھائی مہربانی
چودھری عبد الوہاب صاحب مہربانی چودھری عبد الوہاب صاحب جناب کی نظر دوڑا اللہ پاک سے دے اللہ پاک سے دے بخش میں اپنے بھائی گل کر کے گل پہ چکو سوئیے گھر بار میں بہت سر سائیے پھر سٹی ہوئی چڑھیے گئے کی بات کبھی پسند نہ تار پڑائیے جتا اپنا کیمپ سبھی روے تو گئے کئی دے دال ہرائیے ہوتا ناجرا چوکی ورشی سے گھر گھر بتار کھجی ابا جی ہاں کیا کرے ماشاء اللہ زندگی طرح ورشی سے ماشاء اللہ ہاں ساری چپ کر راست جگائی پہ آدھی تھی ہر شہ چھوڑا گیا چودھری رشید صاحب